اوهان هي پڇو پئي اهي ڪير آهن، جي جهنڊن سان آيا، سمونڊن تي ڇايا، زمانن جي اوندهه کي نئون ڇرڪ بخشيو، هوائن جي هٿ تي به ڏيئا جلايا، هي پنهنجي وطن ۾ ڪيل غير آهن. هي پنهنجي وطن ۾ ڪيل غير آهن، اوهان هي پڇو پئي اهي ڪير آهن. ٻڌايون ٿا صاحب ٿا بلڪل ٻڌايون ته پيرين اگهاڙا اهي ٻار ڪنهن جا ته ڪنهن جون مٿي ۾ مٽي پيل هي مائون هي ڪنهن جو لٽيل قافلو آ شهر ۾ هي بغداد بغداد چوندڙ هوائون ڪرايون ٿا تعارف سڀن جو ڪرايون هي مٽيء تي مرندڙ مهمير آهن اوهان هي پڇو پئي اهي ڪير آهن مصر کان به اڳ ۾ سميرن کان پهرين. هنن ئي زماني کي تهذيب آڇي، هنن ئي اهو ڪيڙن جو ريشم سنڀاليو، هنن ئي زماني جي اوگهڙ ڍڪائي، هنن ئي ته ململ جو ڪپڙو به ٺاهيو، هنن ئي شهر جو تصور ڏنو هو. هنن سر ۽ سنگيت مذهب بڻايو، هنن مور پوڄا ۽ پورهيت ڍڳن کي مقدس بڻايو ۽ موهن دڙو پڻ هنن ئي اهو ٺاهيو، نه تلوار بڙڇي نه ڀالا بڻايا، هنن جڳ سڄي لاء اجالا بڻايا. رڳو ڇير ٺاهي ۽ بوڻينڊو ٺاهيو ۽ سمبارا سان گڏ فقط رقص پيتو، فقط پيار ڳايو. هي ويدن جا خالق، هي جل جا پوڄاري، هنن ئي زماني جي اوندهه ڌڪاري. هي سادا، هي معصوم مٽيء جا ماڻهو برابر هنن جا ڳرا پير آهن. اوهان هي پڇو پئي اهي ڪير آهن؟ هنن جي گهرن کي لڳيون ڪالهه باهيون، مزارن تي تڪين تي ٿيون هن چڙهايون، هي پٽ سون جهڙا کسيا ويا هنن کان مقدس پهاڙن جون ٿيون هن ڪٽايون. هي وارث ندين جا گٽر مان ٿا پيئن، هي ڪيڙن کان بدتر حياتي ٿا جيئن. خزانن جا مالڪ پنن ٿا ٻچن سان، پڪي تي ويا ماريا ڪٺا ويا ڪچن سان. هي ملهار ڳائن ۽ بک ٿا اپائن، محبت ٿا پوکين ۽ دوکا ٿا کائن. هنن سان مسلسل ٿيا انڌير آهن، اوهان هي پڇو پئي اهي ڪير آهن؟ نه منگول، تاتار، ساساني پڇجو، بهاري نه برمي نه بنگالي پڇجو، نه قاسم جي اولاد کان ڪو پڇاڻو نه انگريز جي پٽ هلالي کان پڇجو. برابر بلاشڪ اوهين آهيو منصف سو اصلي وطن جي ئي والي کان پڇجو جو تنهن سان ئي انصاف جا وير آهن. اوهان هي پڇو پئي اهي ڪير آهن؟ اوهان هي پڇو پئي اهي ڪير آهن؟